دعي سنة قدومية عزمان موس داد كتابة ليسنا في دري ليو مناسبة دانا يا حايد ميتسيا دو قروح بدن لوسو قبن قابية إسلام مرحان تانا لغو حسي يسنة دقورة دا أفراد مدحوينها دولة قبلات كونفور قلبيات سوماليا مداني عبد عزيز حسن محمد لفتقرين وحانا مناسبة دان سو قبن قابية مامول كدقمة دا مركاء قبل كاشب لدى حسي وحانا كسو قيب قلي مناسبة دان اضياش دقن كا وحقرد كا اوين كا دلين يرادا يدمان قدومي كحيقان دا دقمدا مركا علامدي جنذو هستا عيلي عذاب اركي مايو عبد عزيز لفت قرين عادل كيغا وين عزيي عادل كيغا وين عزيي عزيي شرف كيالي عبد عزيز لفت قرين مدح وين وضي لها امك دعايني اني وسويلو جيس جيرو او جوغا دورش ذا كالن وسوف مدح وين abo lafta kare oo ku sugeynaa inoo soo noqo aniga waxaan ku soo jeedaa marko magaalada marko magaawi samanta madaxweyne lafta kare maamulka koobka maade gooyi magaawi samanta madaxweyne lafta kare maamulka koobka maade gooyi intii ay socotay xuska sanad guurada afraad ee madaxweynaha dowlad goboleedka Koonfur Galbeed Soomaaliya waxa dhamaan xubnihii ka soo qayb galay ay bogaadiyeen wax qabadka madaxweynaha waxayna u rajayeen inta dhiman in uu alaala garab galo waxa maanta aan hambal iyo weyn u direynaa madaxweynaha Koonfur Galbeed mudane Cabd Aziz Xasan Maxamed Labta Gareen waxaan leenahay hambal iyo waxaan leenahay welcome adigoo mareeso sanad guuradaadii afaraad anagana waxaan ku leenahay welcome kusoo dhawow gacmo furan magaalada madaxweynaha lafta gareen waxa ku salaamantahay waan ku hambalyeenayna hambalye kadib degmada marka gobolka shabeelaha hoos waxaad ka qawatay hore u qawatay waxa ku dhimanay waa ku yaalin سومالي وحي ما هو تهدد وحي مقلنا هنا حسن محمود نكور أزيري قبيني كذا ما يسرتو ماشي قبي أكو هرسن قبي ذو هرسن وحربنا إن أنت كو هرتي أو هذا أنا كأكو هم بليهون أو هذا لو هم بليه إن هذا ما يسرتو ما دام مزاسب دان أولو تاجر أيه مذهبين على فتكرين أدي أدي أيه تدمين أيه anigoo ah odayaasha dhaqanka digil ee meelfi degmada marka aad iyo aad ayaan soo dhiibineynaa waana ku soo bogaadineynaa lankii onin doori gudoomiye Cusmaan Muuse insiinu inay nagada gudoomiye lama degmada marka ka faraxsana walaalaya degmada marka roobitaan jadi ba ku qabtaana madaxweyne Cabd Aziz Xasan Maxamed Labta Gareen maxaa leedii okina ma maqlo ma gaajay lahayso عطينا مغلو ما حدا هذا كونفر قلبيت صوماليا خاصة دالين يرادا وحي سلان ديران ادريسا مدحوينها مضاني عبد عزيز حسن محمد لفت قرين وحان كلين هاي ولي غابة جر او جوب وحات هاي محان كورا هذا نبضون او ضد سكوكينا محان كورا هذا وحقبت كعاصمي سيد دمانتين واكسون هاي danka kale waxa kulankan ka hadlay gudoomiyaha ku xigeenada degmada marka iyo masuuliyiin kale iyagoo hoosta ka xariiqay in madaxweyne lafta gareen uu wax qabad muuqda u qabtay degmada tirashan jeer ahna uu yimid degmada marka Cabd Aziz inta uu dalkan uusan imaan ka hor magaalada marka cadeey sidii Sultanbay oo uu sheegay magaaladan ayaa laba qaybood ay u kala joogtay dadka badarka anka ahataa waxa lagu gudbi jiray sidii macnaha meeshan waxa la dhigay warba meehin biimal meehin habarkadir meehin dadka kale oo nagu dhaxnool hataa saasay ahayd waxaan leenahay taageerida caawa halkan aan u fadhino madaxweyne Cabd Aziz Xasan Lafta Gareen
كوسالاو مرلوات انا غوكو غرب تاغنى هادي انا هاي غوكو شابالا هاوسي خاصه دجما ماركا تولى الى دجما وكو غرب تاغنى وحان لاي هاي عوى وحاكا دي جيني شرف اضياشان يساعدان غريكو اروري جيرين وحي اوتاغني هين تاغي ردال ماركو هادي لاي هاي عبد العزيز محمد لفتا غرين ماركا وحاد وقبتي والأوجي أي شعب كني ويجين أنا كمامولان وأجناي مر لبات وحليه أي ترتنق الوجاي مر لبات مر لبات صنقو وحنكو بلا مين أمر عوا أوجون إن دولة نبضل عتكيو مامولك كفر قلبت وهو قبتين والأوجي هاي أنت قد منا باريس بهال مال لما دسنة إن دولة نبضل عتكيو أنا أدو أتصنع يا وأنكو ما هتصنتي المامولك دقيمة مركا هذا الآن مبوحشو إنهم كو ديرا هذا الكمرابو أنو كو نمسو غلو مدعوين كلا أو آنهي لبتا قرنك أساقان تاغير سنهي أساقان دورانينا أساقان نولي إنتا دمانا وحان ربنا أساقان نوضا بيسر هدي إلهي إدمو اسمان موسى محمد قدوميها دقمدا مركا يا صحري حفلات لغو حسيي سند قورد أفراد اي مدحوينها دولد قولايد كا كونفور قلبيت سوماليا هاو هاو ماني نكا اوديقا ها انان تاقيرنو أفراد ساندي ماانو حاجرتي او لوصانا كهر قدومي الاو نحريستي امليجيس انسوغاي اسوغا اللو ديقا اي محالها سند قورديس وحاو اي ماانتا دو قدومي هور لورالها ميشام اي مالهن تاسنو حايكو تيمي قدرتي قدرتي قدومي هاكو إمادة ما أنتي نأملي كسب حنو هذا القدومي على نقضه تاسع قدرتي قدرتي نواقول لها إن شاء الله قدومي هنا لا ونحرجت وفهمنا إن شاء الله رجيس إن شاء الله هدول لا يرى وفهمنا نعم ملبا جارسيدو نعم رجاء هنا وحي هذا الأهوال لمي وحير وحاتا ونايا وحقبت كي قدومي هرؤوس مي يو مدعبين هنا سنة كان لو كن لواتي كود وحالة سمي سيدي سكول أيها السمي دكمدان إن واحد يدكمدي وعاكل السمي اسمه محله كلونك اسمع سوق كلونك وعاكل السمي كلونك سوق وينا وعنا وعبينا وعاكل السمي وطلع ده سكو حرت أفجو عيال جالي مركب وعاكل السمي كيت كلونك ومرلو ده فرضنا دو إلى إيراهو وحالينا هاي أنت إذا دمنا على هذا ما أنتوا حاوصوا بحنا سنقول دي أفراد مدعوينه هنا وحي هذا اللي حاد بيعتعب هنا